السلام عليكم كما العادة رجعنا لكم في التسجيل الإلكتروني كي درنا ان كونت وكرينا ان كونت في دبليو اف بي اللي هو وورلد بروجرام وورلد فود بروجرامز. ندخلوا على الموقع الإلكتروني بعد ما درنا create account، يعني create account كتبنا الإيميل تاعنا لو نون لي برينو وكونفيرمي لو باسورد، ومن بعد تجيك رسالة في الإيميل تاعك وتكونفيرميها، دير تأكيد يعني في الرسالة الإلكترونية اللي رسلوها لك. ابري تعاود ترجع للسيت هذا وتدير يعني وتكتب الايميل تاعك والباسورد. نديرو سينينغ ان. كي نديرو سينينغ ان راح تخرج لك هذه الباج. كي نديرو سينينغ ان راح نديرو لي زانفورماسيون اللي في الحقيقة نديرو ماي بروفايل، نكليكو على ماي بروفايل ونديرو البروفايل تاعنا. هنايا او يعني نعاود نقولكم اول حاجه اللي هي اولا راح تجيك هنايا كي تدخل لابليكاسيون تاعك. اولا كي تدخل لابليكاسيون دير الايميل ودير الباسورد، من بعد تجيك اوتوماتيكمون هنايا في هذه تاع جوب جوب سيرش على جوب. نتايا ما ديرش سيرش جوب، تروح هنايا ديريكتومون من سيرش جوب، تروح ديريكتومون فيا البروفايل، تروح البروفايل تاعك باش تخدم البروفايل تاعك بيان بريسيز. ومن بعد كي دير لو نون لو برينون راح يطلعوا اوتوماتيكمون، راح يطلعوا هذا النيميرو كانديديت نمبر. راكم تشوفوا الكانديديت نمبر، هذا هو الكانديديت نمبر سي بلو امبورطون. ومن بعد دير لو فون يعني نيميرو دو تليفون. راح نديرو نيميرو دو تليفون تاعنا اللي هو يعني راه مريجستري في اوتوماتيكمون في لو البروغرام. الايميل بيان سور راح نبدلو الايميل تاعنا، بيان سور ما نديروش الايميل تاعنا. نديرو راح نبدلو الايميل تاعنا وراح نديرو ايميل واحد اخر. مانيش عارف اسكو راح تبين لكم ولا لا. حنايا نخرجوا ديريكتومون هنايا. هنايا نديرو نمحو كلش ونعاودو نرجعو نديرو كلش هنايا، نعاودو نرجعو ليكرون كيما كانت باش نعاودو نعمرو دي زانفورماسيون بلو بريسيز. علاه ما بقاتش تطلع من جو سي با علاه. راه طلعت. اسمحوا لي دقيقة برك. انا عاود رجعنا. هذا هو لاباج تاع الانسكريبسيون. هنايا في الايميل، دير الايميل تاعك اوفيسيال بلا ما هنايا ما تنساوش يعني اذا نسيتو نو او لو ميدل نو يعني الاسم الاوسط. ما تنساوش يعني اذا كان عندكم اسم اوسط تزيدوه في الفيرست نيم. هنا الايميل راح ديروا الايميل تاعنا نورمال عامر العين محمد، هذا هو الاوفيسيال تاعي. دونك وقلنا نطلعوا السي في. هنايا طلع السي في، تاعك. حنا نكليكو على السي في. كليكو على السي في طلعنا. نديرو shows a file ونديرو file بيان سور. هنا راه مطلع لي كاع لي زانفورماسيون تاعي. انا نطلع
PDF اللي حابه اللي يطلع. دونك آه، راح نخير يعني PDF على الطريقة الكندية. آه، donc je pense que هذا c'est précise. donc نديرو اوكي. هاو يطلع لنا هنايا. نديرو داونلود، ما تنسوش ديرو داونلود هنايا. نديرو داونلود هاو يطلع. دونك هاو طلع لنا السيفي، راكم تشوفوا السيفي. دونك هنايا راه طلع لنا السيفي، راكم تشوفوا فيه هنا سيفي. بالنسبة نقطة أخرى هنايا في الإيميل. دونك الإيميل هنايا، هذا الإيميل لازم يكون فيه لو نو، أولا لو نو، وفيه لو برينون. فيه زوج صوالح، فيه لو نو وفيه لو برينون تاعك، ومن بعد يكمل بالأ جيميل. دونك مديروليش مثلا او دي مثلا، ولا اسمه هو تخدغران. دونك لازم يكون لو نو و لو برينون تاعك في الجيميل يكون بروفيسيونيل كيما هذا. دونك ما كاش مشكل. دونك نزيدو نديرو لا دات، نديرو هنايا ليديكاسيون، نديرو هنايا لو الباسبور ايدونتيفين. دونك حنا نديرو لي باسبور، نديرو الباسبور تاعنا وراه. دونك نزيدو هنا الباسبور تاعنا دوكيمون، نطلعو الباسبور تاعنا. هاي طلعت لنا فونتر كيما قبيل. نديرو فايل ونديرو فايل. اوكي. دونك هذا هو الباسبور تاعي. نديرو اوبن ونديرو ما تنسوش ديرو يعني دبل داونلود، يعني ما تنسوش ديرو هذا الايقونه تاع داونلود. دونك حنا نكليكو على داونلود، راح يطلع لنا الباسبور تاعنا في هنايا. دونك هاو طلع لنا هنايا البي دي اف ولا الفوتو. واش من لا دات ابديت والكاباسيتي تاع السكانر. دونك نرجعو هنايا ونديرو اوكي هنايا كما راكم تشوفوا. نديرو اوكي ومن بعد نزيدو نطلعو لو ريزيدونس بيرمي. تحب تطلعها تحب ما تطلعهاش. لي اوذر دوكيمون تحب تطلعها تحب ما تطلعهاش. دونك ريزيدونس ما نطلعوهاش. دونك نطلعو لي بلو دوكيمون، نطلعو البلو دوكيمون. دونك نديرو فايل، يعني اوردر دوكيمون. نديرو دي سيرتيفيكا دي زانفورماسيون، نطلعو دي سيرتيفيكا لي تاع لي سيرتيفيكا تاع لي زانفورماسيون. نطلعو هذه اللي جايبينها مع يونيسيف، نطلعو هذه اللي جايبينها مع ادنبورغ. دونك قالك خير وحده. دونك نطلعو وحده هذه ومن بعد نديرو ابلود. ومن بعد كي تطلع نعاودو نكليكو على shows a file يعني اختيار الملف، ونعاودو نخيرو شهادة أخرى اللي حابين نطلعوها. نديروها هنايا كيما هذه ونديرو upload. ومن بعد نديرو file shows a file ونديرو another file ونحوسو على فايل أخرى، يعني شهادة أخرى. يعني لي في ال يعني في ال لي زوتر سبيسياليتي. دونك نحوسو على لي زوتر سبيسياليتي. دونك نطلعو ان سبيسياليتي هذه اللي هي تاع الكوفيد 19، ولا نطلعو تاع هذه ونديرو ابلود. ومن بعد وهكذا يعني وهكذا. دونك كي كملنا في هذا الفايل نديرو دونك انا نزيد نطلع لي فايل تاعي ومن بعد نكملو التسجيل. السلام عليكم، عاود رجعنا. دونك كي طلعنا كاع السيرتيفيكات اللي عندنا رايحين نديرو اوكي هنايا.
دونك هذه هي. هنايا نزيدو نطلعو هنا الريزيدونس بيرمي. دونك نديرو ريزيدونس، راح نطلعو ريزيدونس بيرمي. دونك دقيقة. السلام عليكم. دونك نزيدو نكملو. دونك حنا عمرنا لي دوكيمون تاوعنا. دونك ريزيدونس ما درتهاش باسكو ماشي اون فرونسي ولا اون اونغلي. دونك مش مشكل. دونك ريزيدونس راه كاينه في الباسبور تاعكم. نيميرو الفوتو تاع الباسبور تلقاوها ديريكتومون هنايا مع الريزيدونس، يعني الاقامه نتاعك. دونك مش مشكل. دونك نروحو لإديكاسيون. نروحو اول خطوه اللي هي لإديكاسيون نعمروها. دونك نعمروها مع بعضنا ونرجعو لكم. دونك كيما راكم تشوفوا هاي وين درنا لي دوني تاعنا، الستارت ديت والاند ديت والسبيسياليتي واليونيفرسيتي والبلدة، يعني الكونتري الدولة، والديجريز. ومن بعد نشوفوا هذه. دونك هنايا employed at WFP اللي هي World Food Programs. راح نديرو ما نديرو والو، راح نديرو نخلوها كيما هي. details employer outside. اوكي نديرو هذه نعمروها ماهيش مشكل. نعمروها نديرو 5 أغسطس ولا نديرو مارش. راح نديرو 2016 بيان سور. راح نديرو اد اند ديت. راح نديرو 14 03 نديرو 2017 اللي هي خدمنا فيها يعني امبلواير فوندور فارماسيان. سي سيليكسيوني مش عارف شي هادي ادمينستراتيف ولا فاليسيون ولا فينانسيان ولا انفورماسيون تكنولوجيك ليكال لوجيستيك نيتريشن تغذية. صح التغذية نديرو التغذية. جوب تيتل صال فارماسي اسيستنت. هنايا راح نديرو فارماسي. راح نديرو ابلاي فارماسيان. راح نديرو هنايا universal experience. No, of course no. زيد country Algeria. راح نديرو emergency experience. yes emergency yes. زيد employer outside yes. هنايا نزيدو add another. نديرو added another. هنا راح نديرو start date 06 10 2017. وهنايا نديرو 10 0 white 20 employer marketing digital financial administration yes. for job assistant manager experience yes. country United Kingdom. emergency yes of course. زيد خدمنا ثاني 05
07 2008 2000 معليش 05 09 2018. نديت والله ما على بالي مي امبلوايير help grand mothers people um, uh, uh, evaluation no human resource then job title volunteering older women's and men's section of the experience no country is Algeria of course an emergency yes دونك عمرنا هادو ديزانفورماسيون نطلعو يعني دونك هادو لي زانفورماسيون طلعناهم بقات لنا ديزانفورماسيون بلو ديتايلز don't know وي هادي relative employee by United Nation yes okay عندي relation father I don't know partner spouse stop children noun name it's UNICEF name is help children and protection protect yes protect and organization is UNICEF online UNICEF online زيد هذا مكان other language of course other language other language it's I don't know other language العربية ما كانش العربية ما كانش رب العالي وكيفاه بون معليش مش مشكل دونك نديرو Japanese Latin Spanish Finnish Germany Spanish Swedish Spanish ما كانش other language لا ما عنديش دونك معليش نفوتو للسيكسيون اللي بعدها more information contact information permanent address countries English it's intermediate French it's intermediate French it's fluent Arabic it's mother Chinoise it's basic Russian it's fluent and Portuguese fluent are you available to yes
countries Algeria address line permit address if لا هذا الادريس نديرو الادريس اللي فيها النجوم باسكو اللي فيها النجمة معناها اوبليغاتوار معناها اوبليغاتوار يعني النجمة هذه يا جماعة النجمة هذه النجمة هذه اللي فيها النجمة كيماك معناها اوبليغاتوار معناها لازم عليك تعمرها لازم عليك دونك نبداو من الاولى ايدونتيتي نديرو بيرثداي قلنا اكتوبر 2 wait October 2 أكتوبر 1994 أوكي صح دونك هذيك منها صح to les citizens en Algérie second national is Algerian gender male home number it's this Skype bien sûr تروحوا لسكايب ديريكتومون ان سكايب تروحوا ان سكايب تعمروا دي زانفورماسيون تاعكم ورا yes like this like profile this is a name and Skype دونك نديرو كيما هاك اي كوبي نعاودو نرجعو لابليكاسيون تاعنا دونك كوبوها ديريكتومون هنايا دونك كوبو هنايا address it's Hawari Boumediene new like this yes country Algeria yes done and this is what I'm talking about. So everything is good, everything is possible, everything is download, and I want to see this who is protect like this. Wait, and the no was for availability. No. Oh, what is this? Okay, no problem. Okay, we can save this. Can save this here, and we can say your work has not been saved. It's required. Why? Unvalidated date. Okay. Wait. Saying this. Yes. So it's a validated. And this, what is this?
Okay. And wait, why? Okay. Okay, now is everything is good. So save. Donc, you save, and after that, your work has not saved. What? Okay. What's the problem? Okay, save. Save, please. Okay, it's safe. It's safe. It's everything is safe. Look on this. It's everything is safe. So we can go now in application, and we can see. Okay, so can go to the what is this? But اوكي مرحبا. دونك كي انسكرينا ودرنا ان بروفايل، دونك تعاود ترجع لاباج اوفيسيال نتاع دونك انا نخلي لكم يعني الاعلان الرسمي للمنحه. دونك هنايا نكليكو على ابلاي. دونك كليكو على ابلاي. كي نكليكو على ابلاي دونك تجيك هادو دي زانفورماسيون. Donc, si déjà beaucoup, de save et next. Cliquez save et next. cliquez save et next. جيك هذا الفورميلر. دونك تجيك ان كوفر، تجيك ان سيفي اللي عمرناه اللي بقى معمر. دونك ساي سي تيرميني. دونك الحاجه اللي تزيد تعمرها هي الكوفر ليتر. كوفر ليتر، رسالة تغطية أو رسالة دافع أو شيء من هذا القبيل. Donc the passport identification is updated because your profile is updated. Donc is it's download that one you see this, it's one document upload. So you create your document for the first one in your profile. So this is very interesting. So عند صنع يعني عندما تكمل يعني كل الخطوات اللي قلت لكم عليها، تجي من بعد الخطوه هذه تاع الابلاي. دونك كي تابلاي كاع لي زانفورماسيون اللي طلعتهم في البروفيل اللي كيما خبرتكم قبيل، كي دير لو نو لو برينون لي سي في تاعكم لي دوكيمون الملفات تاعكم، كي تعمرهم كل شيء وكل شيء يبدا يعني انترست يعني حاجه نهتم يعني بال اكزاكتومون دات وان دات يعني، واللي خدمت فيها واللي ما خدمتش فيها، وش هي الفولونتير اللي رحت فيهم. دونك هذيك الامور تجيك سهله باش تابلاي في هذا لابليكاسيون. دونك فيري سامبل، تكليكي على كونفيرت ليتر. انا عندي كونفيرت ليتر في ماي فايل. دونك نروح ديريكتومون البروفايل تاعي كونفيرت ليتر اللي ارسلها لي الاستاذ ربي يحفظه، دلال يعني عبد القادر دلال، اللي هو من جامعة ابن خلدون تيارت. في الحقيقة يعني اكتب لي رسالة ربي يحفظه. دونك نعطوا لهم الرسالة اللي كتبها لي الأستاذ، ونعاودوا يعني نكملوا ال convert letter اللي بعثها لي الأستاذ دلال. ديجا راكم تشوفوا فيها ديريكتومون. دونك نطلعوه هنايا. دونك ان شاء الله تطلع. نورمالمون تطلع. نسيت باش نقول لكم ديروا ابلود. دونك ديروا ابلود افتر. كما راكم تشوفوا هاي طلعت الكونفرت ليتر تاع
محمد أمين حمراء، دونك راها طلعت هنا. دونك مش مشكل. other document صايي. other document دونك other document راح نطلعوا other document نطلعوهم مش مشكل. راح نطلعوهم نزيدو نعاودو نطلعوهم مش مشكل. راح نطلعو certificate يونيسف ونعاودو نديرو upload كالعادة ونعاودو نطلعو فايل. كليكو على فايل نعاودو نديرو فايل صح. نزيدو نكملو قلنا الدبلوم second diplom اللي هو this is the diploma ونعاودو نطلعوه كما راكم تشوفوا راه يطلع لك هنايا. دونك الملف تاعك راهم يطلعوا. دونك نطلعوا نزيدو نطلعوا الملف اللي من بعدو. معليش نطلعوا الملف اللي من بعدو. دونك كما راكم تشوفوا رانا كملنا تحميل الشهادات. دونك نجو هنايا ونديرو اوكي. دونك راهم طلعوا هنايا الشهادات. دونك راهم جاو هنايا number is 7 document طلعوا 7 شهادات. دونك are you creative for working? Yes of course. Please don't know who is this. Children, enfants, recon fathers, unknown partner. راح نديرو mothers of course. اوكي نو. هنايا نديرو نو باسكو هنا قالك شغل لازم تقراو السؤال مليح. قالك please indicate if any of your relatives are employed by a public international organization. دونك ما نديروش هذه نديرو now. name of organization if answer none. Please provide the name of the person and the name of international organization. نديرو Amin Alex or Amin Hamrain. ونديرو organization it's UNICEF. UNICEF selection I don't know yes or no. Have you even been RCT or something difficult in criminal? No of course no. قالكش ما قتلت واحد في حياتك ونكش يا حافظ ليلسي. if yes if صحة الله. have you any dissemination of personal file of work or your ability for the travel? Yes. لك نديرو translation. هل لديك أي إعاقات قد تحد من مجال عملك المحتمل أو قدرتك على الانخراط في السفر الجوي؟ No. قالكش ما كاين عندك مشكل في no. did you hear about the position social media. How did you hear about this position details?
uh, YouTube, Facebook. A question. How if you have a question, you can translation here because it's very interesting for translation this questions. So meeting a translation. هل أنت مسجل حاليا في دورة جامعية أو إكمال دراسة جامعية لمدة عامين على الأقل أو تخرجت مؤخرا خلال الأشهر الستة الماضية؟ Of course yes. Of course yes. You have attended an university course in the part of 2020. Of course yes. Are you any of immediate family member, such as father, mother, brother, or sister currently employed by? No, no, no. أنا سؤال قال لك شكون اللي كش ما كاين واحد يخدم عندك في يعني يخدم في هذه المنظمة اللي هي World Food Partner. قال لك اسكو كش ما عندك member family في هذه المنظمة؟ قلت لهم لا. يعني إذا كان يس تفهموا إذا كان يس ما يعطولكش المنحة. Donc are you of spoken or writing English in level C? Yes, of course. Yes. Are you fluent spoken in writing French? C. Yes. Are you candidate permanent resident or citizens? Are you are you are you Canadian permanent and citizens؟ يعني أنت مقيم أو member. I don't know what's the. هل أنت مواطن كندي مقيم دائم أو مواطن؟ No. Of course no. Of course, did you have excellent computer skills in Microsoft Swift? Yes, yes, of course. Yes. So هذه هي الابليكاسيون يا جماعة، هذه هي الابليكاسيون. كلش مريقل، كلش مريقل. دونك نو هنا نديرو رسنا بارتنر، رسنا بارتنر. هنايا نحو هذه لو نو، ونحو هنايا اليونيسيف بيان سير، باسكو ما نعرفو حتى واحد هنايا في المنظمة. دونك نديرو نديرو save and continue. save and continue. ولا نديرو نديرو save، نديرو apply direct، نديرو apply، نديرو apply apply. Okay. You have already now how already have يعني هنايا translation. لقد تقدمت بالفعل لهذا المنصب. فهمتوا؟ donc return to the list. دونك هذه هي يعني كاع
المنح اللي كاينة في هذا السيت. دونك نشكركم يعني على الإصغاء والمتابعة. إن شاء الله أفدت يعني استفدت وأفدت في متابعتي. إن شاء الله نكون يعني ما طولتش عليكم. ميرسي بوكو. وهذا لا بارتي دوزيام من انسكريبسيون. دونك ميرسي بوكو. ما تنسوش ابوني سبسكرايب، ونشوفكم إن شاء الله في منحة أخرى في مدينة أخرى في بلد آخر إن شاء الله. و bon nuit و have a good day and تهلاو في رواحكم. سمحوا لي على اللغة تاعي وعلى الكلام تاعي باسكو نحب نهدر أونجلي بزاف، واسمحوا لي بزاف. دونك إذا ما فهمتوش تواصلوا معي على وسائل التواصل الاجتماعي، تواصلوا معي في وسائل التواصل الاجتماعي انستغرام وواتساب. ميرسي بوكو و باي.